السلام علیکم ماڑے بھیناں بھراؤ، امید کرنا ٹھیک ہوسو، اللہ پاک نی حفظ و امان وچ ہوسو۔ تے اج اک نویں ویڈیو، نواں ولاگ، اور اج نا ولاگ نی سٹوری یہی ہے کہ اساں فی الحال جلے آں اسلام آباد، F9 پارک وچ اساں نکاح نا شوٹ کرنا، بیسک نکاح نا ایونٹ آ، اس نے پر ولاگ بنانا پیا۔ F9 پارک جانا، اتھے نکاح نا شوٹ کرنا، پہلے برائیڈ ایسی شوٹ کرنا، اس نے بعد پھر مارکی جانی۔ اور مارکی نہیں پتہ مکی انہاں کیڑی بک کیتی، ویسے پنڈی ہے کسے جگہ۔ اور فی الحال لڑکیاں دو کی پک کرنا رستے وچ، ویٹ کرنے پے۔ زیبی بھائی ہے اور عثمان بھائی ہے، انہاں کی پک کرساں، پھر اساں نکلساں۔ اساں تے ریڈی ہاں اور کلائنٹ کی ٹائم دتا 5:30 بجے نا، تے 2:45 اساں کی اتھے ہی ہوئی گئے، لازمی ہے 1.5 گھنٹہ اساں کی لئی جاسی۔ ماڑے نال جڑے رہیا ہے اور ولاگ تکیا ہے نا کہ نکاح نا ولاگ کیسا آیا، اور نال سیٹ اپ بھی دساں، اسلام آباد جگہ شوٹ کرساں، لوکیشن بھی دساں، ماڑے نال جڑے رہیا ہے۔ اے جی ساڑے زیبی بھائی آ گئے جی، انہاں کی ویلکم کرساں کلر سیداں۔ کیا پیچھے پہلے دسو۔ ٹھیک۔ بس پہلے موٹرسائیکل کھڑانے آں، چھاویں ہونے آں، پھر اگلی گل۔ گرمی لگی؟ گرمی ڈاڈھی ہے۔ ٹھیک ہے، نہیں ذرا کھلا نہ، پھر نہیں ذرا جوس شوس پلاساں، گرمی نہیں بہت لگی۔ اے ساڑے جی عثمان بھائی بھی آ گئے، زیبی بھائی نے تو پہلے دسیا سا آ گئے، نہیں پہلے ڈرنک شنک لئی نا، کم تاں صحیح کرساں۔ کیونکہ گرمی ہے، رستے بہت، جوس لئی آنے کی، میں تے کیتا مینگو۔ مینگو ہی ہے، سارے مینگو ہی۔ مینگو، مینگو، او دوسرے صاحب کیتا فنٹا۔ فنٹا۔ مطلب انجوائے کریے نا، پھر اساں نکلی آئے۔ بیکری چ نکلی آئے آں اور سٹارٹ کہ گڈی سٹارٹ کیتی اور اساں ہن جان لگے آں ایونٹ پر۔ گرمی باہر بہوں ہی ہے، جھڑ شڑ چڑھے تھے تے اور پیچھے ساتھ اور عثمان کتھے ہوئے؟ ٹھیک ہے، ہن اساں نکلی آئے جی، اپنے سفر نا آغاز شروع کریے۔ اے جی اساں کلر شہرا چوں نکلنے پے آں اور جمعے نا دیہاڑا پھر بھی رش واہ واہ آ۔ اے تکو نا، پٹھانا صدقے جام ہے، لوڈر رکشے صحیح لوڈ ہوئے اور ٹائم ساڑے کول 1 گھنٹہ رہی گیا، اساں اسلام آباد پہنچنا۔ تے چلو ساڑے نال رہیا کیونکہ اسلام آباد جلی گیا F9۔ جی بہت خراب سا ماڑا۔ تے رہ چوں سٹیپسلز اے کیتیاں، کیونکہ گلا خشک ہویا سا تے کھانسی مکی لگنی سی۔ رستیاں میڈیکل سٹور ہی روکیا میں چائی کنا، نہیں تے ایونٹ نے درمیان بولن ہی نہ ہویا، گلا سارا کم تمام ہویا ہویا ہے۔ میں چائی کیتی، فی الحال اساں منکیالہ پہنچے ہاں، پھر روات تے پھر اسلام آباد۔ فائنلی جی اساں آ گئے ہاں اتھے، F9 پارک ہی پہنچی گئے ہاں۔ بیک سائیڈ بارادری اساں اتھے شوٹ کرنا اور گڈی اتھے پارک کیتی سی، بٹ او آخنے کہ اتھے پارک نہ کرو، دوسری سائیڈ کرو۔ عثمان کی میں آخیا یارا پارکنگ جا دوسری سائیڈ لائی آ، اور کلائنٹ تے فی الحال کوئی نہیں آئے۔ ساڑی لوکیشن یہی ہے، باقی اے لوکیشن اس ڈفرنٹ لوکیشنز دیاں جنہاں چوں اساں سلیکٹ کرساں کہ کتھے کتھے شوٹ کرنا۔ بٹ جیڑی مین لوکیشن سی نا ساڑی، بیک سائیڈ ہے لی سی، اور باقی اس سائیڈ بھی لوکیشن اچھی ہے، بٹ اے کہ انہاں نے اچھنے نے ٹائم نے مطابق آ کہ او کس ٹائم پہنچنے۔ اے میں تساں کی نزدیک سو دسنا، اے اسلام آباد F9 پارک تے گیٹ نمبر مکی ذہن وچ کوئی نہیں، پر بارادری والا گیٹ اس کی اکثر اساں آخنے آں۔ اور اس سائیڈ لوکیشنز، ساری لوکیشنز اچھیاں ہی آں، بٹ اے ہے کہ اے تے ماڑی ویسے موسٹ فیورٹ لوکیشن نی۔ ہاں، سنوکر کھیڈنے دل کرے تو پر میگا زون اچ جائی کھیڈی سکنے آں، اتھے کچھ کھائی پی وی سکنے ہو، انٹرٹینمنٹ ہب آ او۔ بٹ اے آ کہ اساں فی الحال شوٹ کرساں، کلائنٹ نا ویٹ آ، باقی ٹیم ممبر او پار سامنے وے، جیڑا ہوں کلائنٹ نا ویٹ کرنے، میں انہاں کی کال کرنا کہ کتھا پہنچے۔ اساں تے کلائنٹ نا ویٹ کرنے پے سیاں تے اور کلائنٹ تے لیٹ ہے۔ اے بھائی ہور ملی گیا نے جی، ایشیا کپ نے بارے کو تھوڑا، مطلب اپنے انٹرویو وغیرہ دیسو۔ میں جی اچھو، اساں کیڑا گھبرانا، سب سے پہلے گھبرانا نہیں۔ تے بھائی ہور کیمرہ شیمرہ سیٹ کرنے پے، انہاں مائک ریڈی کیتا۔ میں چلو ایشیا کپ نے بارے، میں میچ ہی بھی نہیں تکیا حالے، پر کچھ انٹرویو لازمی دیساں جی، انٹرویو لازمی دیساں۔ اے بھائی ہور، کیا چینل ناں سنا؟ سر، انسائٹ پاکستان چینل کا نام ہے، سبسکرائب کریں، لائک کریں، ہماری ویڈیوز دیکھا کریں آپ، جزاک اللہ۔ حالی انہاں نے نہ کریا، ماڑا بھی چینل سبسکرائب کریا، حالی انہاں پر فوکس رکھی رکھو۔ چلو، ریڈی ہوئی گئے، ذرا کساں ذرا گپ شپ ماری گھناں بھائی ہوراں نال۔ کیا لگتا ہے کہ who will be the leading wicket taker in Asia Cup? ایشیا کپ پاکستان اور انڈیا کا میچ ایسا ہوتا ہے نا، جو دیکھنے میں مزہ آتا ہے، اس کا سب کو ویٹ ہوتا ہے، اور اسپیشلی میرا کل ایونٹ ہے، میں تو نہیں دیکھ سکوں گا۔ اے اساں جی اپنا انٹرویو دیتا ہے نا کہ تساں بھائی ہور پچھے زیبی ہوراں نال بھی آنے میں انٹرویو دے، زیبی ہوراں نے دسو میں کیا بولاں۔ تے اساں تے انٹرویو دے رہے ہیں، کلائنٹ لیٹ ہے، اساں چلو شغل میلہ چل ماحول کریے اساں۔ اور انجوائے کرنے پے آں فی الحال۔ اور عثمان کی ہے نا، تو ادھر عثمان آلا میں انہاں دینا انٹرویو آ، عثمان نکلی۔ زیبی کی اساں کھلائی کیتا، تکو کیا ہونا؟ اے بھائی ہور پچھے کیمرہ چایا نے، او اس سائیڈ انٹرویو ہون لا انہاں نا۔ اے بھائی ہوراں لپڑی کیتا نے جی۔ سر، مجھے یہ بتائیں کہ یہ ہے زیبی بھائی نا انٹرویو ہونا پیا جی۔ میچ ہے ایشیا کپ۔ میں کلائنٹ تے کوئی نہیں آئے حالے فی الحال۔ تے جگہ لوکیشن اچھی ہے، ہماری فیورٹ بھی ہے۔ تے زیبی بھائی صاحب کی ہماری ویڈیو بھی کرو، فوٹوز بھی کرو، او سامنے لگے۔ میں جی پہلے ساڑی پکچرز ویڈیو کرو، باقی گلاں ساریاں بعد ہی۔ زیبی بھائی، فٹ یہ پکچرز بناؤ۔ چلو جی۔ کلائنٹ تے ساڑے واہ واہ لیٹ ہے جی، یقین کرو۔ اور راہ پورا پھنسی گئے جی رشا وچ۔ انہاں اور بل کون سی بجلی جمع کرایا، راہ تکی کیتا نے۔ وہ آونا سی بجلی بل جمع کراؤ، او لیٹ ہے۔ اور اساں ویٹ کرنے پے انہاں نا۔ اور اساں بینچ کیڑا سا جی سائیڈ؟ او چھوڑو جی، کور او جی، دسو نہیں۔ برائے خواتین اور بزرگاں واسطے اساں پھر بزرگ نال بالے۔ تے خواتین بھی نال بالی۔ تے ماشاءاللہ ہمارے دو بچے یار۔ ہاں، تے اور اساں انہاں نوں ویٹ کرنے پے ساں، چلو بہی تھے نا، پہلے بن بیٹھے تھا، ہن شام بھی آ گئی، بہی جائیے۔ لوکیشن بھی انہاں نے ویٹ کرنی پی۔ آ جاؤ جلدی جلدی۔ لوکیشن سکی گئی ہے۔ لوکیشن سکی، کافی لمبا ویٹ ہوئی گیا۔ تے تھیا ہن میسج اپر گل ہوئی انہاں نال کہ آنے کہ بس تھوڑے نزدیک ہیں، 10-15 منٹ وچ آ گیا۔ میں آ ہی جاؤ تے گل بنی جاسی، ویسے رولا ہی لگنا۔ اساں نا شوٹ جاری ہے جی، وہ سامنے برائڈ ہی، زیبی بھائی سائیڈ لگے۔ اور پہلے فی الحال اسے لوکیشن پر شوٹ جاری ہے، پھر اساں ترے چار لوکیشن سے مزید تکیاں، اتھے جاساں ٹو کپلز نا شوٹ کرنا۔ اس نے بھینوں بھرو نی شادی ہوئی سی، میں ایونٹ کیتا سا، اور آنے کے چلو شادی آئی تھنک 10 مہینے ہوئی گئے، میں چلو اج ایک اور شوٹ اس نا کری سکنے ہیں، نال ریڈی ہوئی تے آئے ہو۔ اس جگہ تے کافی سارا شوٹ کمپلیٹ کری رہے ہیں، بیک سائیڈ بارادری، اور اساں ہن دوسری سائیڈ جانا۔ ہماری بیک سائیڈ او لوکیشن ہی، اور کافی پیاری لوکیشن ہی۔ تے ہن اس سائیڈ جانا، اتھے شوٹ کرساں۔ اور ادھر تقریباً اساں 90% کمپلیٹ کری رہے ہاں۔ زیبی بھائی نے کچھ شاٹ رہنے سے، وہ شاٹ بنانے پے، اور اس نے بعد اساں نیکسٹ دوسرے سٹیپ والی جگہ جانا۔ لوکیشن فائنلی چینج کری گئی دی، ٹائم شارٹ سا، اور اساں آخیا دوسری لوکیشن اپر چلیے۔ او بیک سائیڈ برائڈ آ رہی، اور تساں دوئے نے یار، تساں دوئے سائیڈ مارو، پچھے بیک سائیڈ برائڈ اچھنی پی۔ سعد کی برائڈ بننے بڑا شوق ہے۔ سعد عثمان دو کی شوق ہے، اور اس کا بھائی بھی، دوسرا بھائی بھی، وہ اس کی بھابھی بھی، ان کی بھی کچھ پکچرز لی ہیں۔ اور اب یہ لوکیشن ہے جی ساڑی، اس جگہ سے سارا شوٹ کرنا۔ اس جگہ؟ اس جگہ پر زیبی تہاڑا شوٹ بھی اتھے ہی ہوسی۔ ٹھیک ہے؟ ڈن کرو۔ ڈن ہوئی گیا؟ چلے صحیح ہے، ڈن ہوئی گیا جی زیبی بھائی، تہاڑا شوٹ بھی اتھے ہوسی۔ اے بیک سائیڈ پلے گراؤنڈ، بچے بڑے دوئے مکس کھیڈنے پے، بٹ اساں شوٹ واسطے آئے ہاں۔ فائنلی شوٹ کمپلیٹ ہوئی گیا۔ زیبی بھائی کی ساہ چڑھیا۔ ساہ نہیں چڑھیا بھائی، تریہہ لگی بڑی۔ ہالا، گرمی کیا ہے۔ پلاں؟ گنے جوس؟ گرمی، گرمی۔ ہاں، عثمان تی کیا آیا؟ بس، عثمان تک تک تھک گیا۔ عثمان تک کی تک کی تھکی گیا، سعد؟ نہیں، سعد محنت کیتی جی۔ سعد محنت کیتی، سعد دوپٹہ چائی۔ نہیں، ولاگ بھی بنایا، نال دوپٹہ چائی رکھیا سی ریڈ والا۔ تے ابھی ہن اساں واپس جلے ہاں، ابھی ہن اساں واپس جلے، مطلب اساں ہن فائنلی واپس جلے ہاں اور حال ہی جانا، شوٹ اتھا تک کمپلیٹ۔ تے F9 پارک ساڑے نال جڑے رہیا ہے۔ تے اگے باقی تساں کی ولاگ دسنے آں، حال ہی کیا سٹوری ہے۔ تے بھکھ بھی می لگی بہت سخت، پیاس بہت لگی سی، گرمی بہت زیادہ سی۔ اساں آخیا کہ سوڈے نال ذرا ایک اپنے آپ کی ٹھنڈا کیتا جائے۔ جی بھائی۔ جی سر۔ چس الا کوئی نہیں؟ سرکار، مزہ آئی گیا۔ مزہ آ گیا۔ تساں کی عثمان بھائی؟ بالکل مزہ آئی گیا۔ بالکل مزہ۔ چلو میں چس جانا آنا، پھر حال ہے جل گیا۔ پسینے نال برا حال ہویا جی ساڑا۔ مرشد، روٹی نا انتظار کرنے پے ہو، کیا انتظار کرنے پے ہو؟ سرکار، اساں انتظار کرنے پے، ایونٹ ختم ہویا، بٹ کڑاہی پہنچی ہے۔ اتھا روٹی نہیں کھانی؟ اتھا نہیں کھانی بھائی، بٹ کڑاہی۔ اے بھائی سارے مکری گئے، اے آنے جی روٹی کھاساں بٹ کڑاہی پر۔ میں چلو کھلائی سٹساں بٹ کڑاہی، نہ سگا تے کوئی گل نہیں نا جی۔ اے آخن کورا ہور تے ادھر کری، نال جلن اتھے بھی کنی جلسن، کوئی مسئلہ کوئی نہیں۔ اے ایک واری کتھے کھاسو، پکی گل پھر بٹ کڑاہی ہے۔ ڈن کرو بھائی۔ ڈن ہوئی گیا۔ چلو صحیح ہوئی گیا۔ ایونٹ تے حالے آئی تھنک ادھر پر چلنا پیا، کھانا وغیرہ چلنا پیا۔ اساں کھانے نا پلان کوئی نہیں، نہ کھانا نہیں کھانا، اساں بٹ کڑاہی کھاساں۔ میں او اتھے بھی ککڑ آ تے اتھے بھی ککڑ ہی ہوسی۔ انہاں آخیا نہیں، کھانا اتھے ہی ہے، شادیاں نا اساں کھانے رہنے آں۔ اور ساڑے او کیمرہ مین، نیو کیمرہ مین بھی ادھر، ماشاءاللہ جی، ایڈیٹر بھی تے ساڑے کیمرہ مین بھی۔ او لائٹ مین دسو جی بھائی۔ اے ادھر لائٹ مین کھلتے، لائٹ لائی نے، اے تکو جی، اے ایڈیٹر بھی ہے، کیمرہ مین بھی ہے، سارے، پر اج لائٹ لپڑائی انہاں کی، اج لائٹ لپڑائی انہاں کی، عثمان بھائی کی۔ تے باقی ہن جلنے آں بٹ، بس ایونٹ کی تھوڑا جہا سین رہی گیا، اینڈ کرنے آں تے باقی فیر اساں جاساں بٹ کڑاہی پر۔ تے ولاگ اتھے دساں، کھانا پینا، تے ولاگ نا اینڈ وی اساں اتھے ہی کرساں۔ ساڑے نال جڑے رہیا۔ ایونٹ ختم کری تے واپس پہنچی آئے آں بٹ کڑاہی پر۔ اے صاحب ہوراں بہوں فرمایا سی بٹ کڑاہی کھاساں۔ تے روٹی پتہ اساں ایونٹ پر کوئی نہیں کھادی سی۔ تے باقی ہے سارے، ماڑے والد صاحب وی ہے، بردر وی ہے، سعد اینڈ عثمان۔ اور اساں ہن آرڈر کیتا بٹ کڑاہی نا، کھانا کھاساں اور فیر گھر آلے پاسے جاساں۔ میں آخنا جی دیسی بٹ کڑاہی نا کوئی موازنہ نہیں۔ اس ایریے جتنی وی کڑاہی کھاؤ نا، اے سب سوں بیسٹ ہی اور صحیح ٹاپ لیول نی ہے، تاں ہی زیبی بھائی کی بہت پسند ہی۔ اور اے ماڑے بردر ان لا ہے، نال والد صاحب ہے، عثمان بھائی، اے تاں اپنا شہزادہ آنا، شہزادہ۔ اے پانی پی گنا جی، پیاس لگی سخت قسم نی۔ فائنلی بٹ کڑاہی آ گئی اور اساں اس کی کھان لگے آں، بھوک بہت سخت قسم لگی، ویٹ نہیں ہونا پیا۔ اور اساں سٹارٹ کر لیا۔ تے اج نا ولاگ بھی اتھے تک ہی۔ تے باقی ساڑے بھیناں بھرا جے نویں تکنے آلے، ماڑے چینل سبسکرائب کرے، ویڈیو کی لائک کرے، شیئر کرے، کمنٹس کرے، اور انشاءاللہ ویری سون نویں ولاگ وچ ملنے آں۔ تے سارا اپنا خیال رکھیا جی۔ اوکے، اللہ حافظ۔